اهو پکو آ هڪڙو استري آ. ڇا ڇا نڪتو تنهنجو؟ اهو پکو استري آ ٻيو ڇا آهي. اڇا. ها 6500. اهي گهڻي جو 6500 رپيو ڏنو؟ ها ڄڻ 7000 ۾ پئجي ويو. اڇا. 5000 جو ٽوڪن آ. 500 جو ٽوڪن آ 6500 ورتا آهن. ڇا چئون توکي؟ اڇا هي گرينٽي آ. گرينٽي الائي آيل ڪونه. هي گرينٽي آ هي ٽوٽل گرينٽي آ. هي ڪو گرينٽي ڪونه. ها. ها. ڪجهه خيال ڪيو اوهان پاڻ غريب مسڪين ماڻهو آهيو اوهان هي ڏسي هي آهي 6000 رپئي. هي ته ڪونه آهي. تو پاڻ زماني جو ماڻهو ڪونه آ نه. هيڏانهن اچ. ڏسون پيا. هي توهان ڏسي سگهو ٿا سرعام وچ روڊ تي غريب مسڪين ماڻهن کي بيهاري ڪري هتي جيڪو آهي سو ڦرڻ جو طريقو اهڙا بي نقاب اسان پهرين به ڪري چڪا آهيون هتي اڇڙي ٿر جي غريب مسڪين ماڻهن تي اچي هتي جيڪو آهي سو لٽن ٿا هي جيڪو طريقو آهي اپروول وٺي اچن ٿا جيڪي هتي جا ماڻهو هن انٽري ڪري اچن ٿا هتي کپري ۾ الائي ڪٿان جا آهن خبر نه آهي هي ڦرن ٿا هتي غريب مسڪين ماڻهن کي هي جيڪو آهي سو 6000 روپيه ۾ ورتو آهي هن ڪيڏانهن ويو ڀاء هي 6000 روپيه جو آهي. الائي گهڻي جو آهي اسان کي ڪهڙي خبر. توکي ڇا چئون. اسان کي ڇا چوندا. توکي ڇا چئون. اسان کي هي جهلائي ڇڏيو آهي. اهو جهلائي ڇڏيو آهي نه. تو گهڻا ڏنا آهن. 7000. 7000 ها ٻڌايو. پئسا ورتا آهن 500 رپيا مون کي چيائين ته ڀاء خالي پرچي نڪتي توهان کي موبائل ڏينداسين. ها. جنهن ۾ منهنجو پکو نڪتو اسٽين تي ها مون کي چيائين 6500 آئون 6000 ڪٿان غريب ماڻهو آهيان. اڇا ها ڪير آ. ادا توهان ڇڏي ڏيو ڪير آ. اهو ڪير آ. نه توهان اهو ڪير آ. ادا نالو ڪونه ٻڌايو سر. اهو پاڻ ڪير آ بابا. ڳالهائيندو سر تان. مان نٿو ڳالهايان ڪير آ. ذاڪر. ڪير آ اهو. نالو ٻڌايو. مان نٿو ڳالهايان ڪير آ. مصري بابا. ڪهڙو مصري. مصري بردان. مان نٿو سڃاڻيان. اسان هتي غريبن جو سودو ڪونه ڪنداسين. هي ڏسو هي هتي ڦريو ٿا روزي اها روزي آ بليڪ ميلنگ آ هي ڇا پيو چئي هي ڇا پيو چئي هي ڇا پيو چئي خالي پرچي نڪتي ته موبائل نڪرندو ۽ ٻيو ڀريل نڪتي ته توهان کي پئسا به ملندا ۽ سامان به هاڻ مان 5 6500 ڪٿان غريب آڻي جيڪي هنن کي ڏيان پوء پوء مون کي چئي نمبر لکي ڏيان ٻن مهينن کان پوء موبائل وٺي آئون ڪٿي ڳوليندس هنن کي. اڇا. مهرباني ڪري پئسا اڇلائي ڏيو اسان کي يار. هي ڏسو هي جيڪو آهي سو توهان ڏسو هتي جا جيڪي غريب ماڻهو آهن ڪولهي ڀيل اٻوجهڙا ماڻهو آهن جيڪي الف جي به خبر ڪونهي انهن کي اچي ڪري ڦري انهن کي بليڪ ميل ڪري انهن کي جيڪو آهي سو تباهه ڪري ڇڏيو آهي انهن ماڻهن هينئر چونڊي جا پئسا هئا جيڪي انهن ڏئي ڪري ٽوڪن ورتا آهن هي توهان ڏسو سرعام روڊ تي بيهاري ماڻهن کي روڪن پيا 1500 روپيا رو يا ٽوڪن يا ڪوئي اهو هيڏانهن هي به ڪم جاري آهي هتي جي ماڻهن کي اچي اپروول وٺندا اهي جيڪو آهي سو ٽوڪن جي مد ۾ هي جيڪي سرعام جيڪو سو هي ڏسو وڏا دهشتگرد آهن جيڪي هتي غريب مسڪين ڪولهي ڀيلن اٻوجهڙن کي اچي ڪري هتي ڦرن ٿا اوهان کي موبائل ٿا ڏيون يا جيڪو آهي سو سرعام هي جيڪو آهي سو نه نه مان سودو ڪونه ڪندس سودو ڪونه ڪندس توهان هنن کي پئسا جيڪي آهن باقاعده واپس ڪيو هن کي جيڪي پئسا اچي سامان اچي پئسا مليا هتي اچو هتي اچو هي بند ڪيو بند ڪيو هتان وڃو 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 ڇا جي ڪري مان بند ڪيان توکي ڳالهه ڪرڻي آ تون ڳالهه ڪر توکي ڳالهه ڪرڻي آ تون ڳالهه ڪر هتي جي غريب ڪولهي ڀيلن کي ڦريو پيا آهيان ڪو شرم ٿيندو آ ڪو حياء ٿيندو آ. اوهان ڪاٿون جا آهو؟ اترادي ڪونه هو اوهان هتي اچي ماڻهن کي ڦريو اوهان هتي اچي ماڻهن کي ڦريو ڪولهي ڀيلن کي جنهن کي الف جي به خبر ڪونهي مسڪين آهن جيڪي بابا نڪرو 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 منهنجي هتان تر مان نڪرو بابا ڏس منهنجو ضد ڪونهي نڪرو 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 ڪولهي ڀيلن کي بيهاري ڪري اوهان مسڪينن کي جيڪو آهي سو ڦريو پيا ڪوئي پکو يا فلاڻو ڍينگڻو نڪرو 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 نه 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 هي تر ئي منهنجو آ هتي نظر به نه اچجو عزت سان نڪري وڃو هتي منهنجن غريب مسڪين ماڻهن کي نه ڦريو ڪولهي ڀيلن کي نه ڦريو بابا هليا وڃو هليا وڃو هليا وڃو هليا وڃو هليا وڃو. هلو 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 اوهان کي ڪير چوڻ وارو آهي به ڪونه. هليا وڃو هليا وڃو هليا وڃو هليا وڃو گولي ٿيو. هليا وڃو هليا وڃو هليا وڃو هليا وڃو. سريان ماڻهن کي بيهاري ڦريو پيا. اوهان ڪو ڪچي وارن ڪوئي قصو ٽپائي ڇڏيو آ. ڏس ڪو طريقو هوندو آ. ڪولهين ڀيلن کي بيهاري هتي ڦرن پيا. ها. ها ڪيئن؟ ها چونڊ وارا پئسا خاصا وڃا روڊ جي وڃا تو بچائي قسم خدا جو ٿورو ڪري ڇڏيو. هري پڪي ڪلر ڪري پوء انهن کي ڏنو. الله جو ٻانهو ڪجهه اوهان عقل ڪيو. هاڻي ساڻا ماڻهو ٻيا ڀرڻا پيا. هاڻي 7000 روپيه جي ٽڪي هڪڙي جي شيء آهي. تون هينئر بيٺين ڪونه هن جي سامهون. بيٺي تون بيهه نه سڌو ٿي بيٺو نه تون بيهه سڌو ٿي پنهنجا پئسا ته وٺين ها. اوهين پنهنجي ڳالهه تي بيهو ئي ڪونه ٿا. هي ٽڪي هڪڙي جي شيء آ. هو ڳوليندا ئي اهڙو ماڻهو آهن جيڪو اٻوجهه هجي جنهن کي خبر به نه هجي. هوشيار ٿيو يار.